على هذا. عندنا اذان. الحجاج الجزائريين بفندق أجياد يعانون منذ الساعة 10 صباحا. قالوا كان النهار الاول هدرنا، أنزلوا كل أثاثهم ولحد الساعة 6 مساء ولم يتم ترحيلهم إلى المدينة. فوضى كبيرة، لا مسؤول واقف، لا ديوان، لا ممثليه، فوضى في فوضى. انظروا انظروا، فوضى في فوضى، فوضى في فوضى. الناس خرجت الباجاج تاعها من الصباح، من 10 تاع الصباح، من 10 تاع الصباح. نساء رجال عجايز قاعدين برا، لا ممثل ديوان ولا مسؤول، ما عندك مع من تهدر. قاعدين رانا نعانوا هنا. شكون اللي بينا؟ 77 مليون ديتوها.